अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। प्यारे नाजरीन सामईन कराम, आज हम इंशाअल्लाह ताला इस वीडियो में दुश्मन की ज़ुबान बंदी के लिए, दुश्मन की ज़बान को लगाम डालने के लिए, ताला लगाने के लिए इंशाअल्लाह ताला वजीफ़ा 100 मरतबा पढ़ेंगे। आपने सिर्फ़ ये वजीफ़ा मुकम्मल सुनना है और दुश्मन का ज़हन में तसव्वुर लाना है जिसकी ज़ुबान बंद करनी हो, और वजीफ़ा मुकम्मल सुने तो इंशाअल्लाह ताला दुश्मन की ज़ुबान मुकम्मल तौर पर बंद हो जाएगी। वजीफ़ा इंशाअल्लाह ताला पढ़ते हैं। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन। ला इलाहा इल्लल्लाह असाई मूसा कलीमुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह बिहक़्क़ि या रहमानु या रहीम सुम्मुन बुक्मुन उम्युन फहुम ला यरजिऊन।
لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله
عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله
محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله. محمد رسول الله بحق يا رحمن يا رحيم. صم بكم عمي فهم لا يرجعون. لا إله إلا الله عصا موسى كليم الله.
محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون لا إله إلا الله عصاي موسى كليم الله محمد رسول الله بحق يا رحمن يا رحيم صم بكم عمي فهم لا يرجعون